دین و ادا نندوکیں واجہ و براتاں، مرچی اے وشیں دیوان، ادا شمولیتی دیوان ءَ و ہما سنگت کہ ازگر رند ءَ یا دگہ پارٹی ءَ چہ تعلق داشتے اتکاں ادا پارٹی ءَ، مارا باز وشی بیت۔ واجہ و براتاں، مرچیگیں حالات بلوچستان ءِ مئے شمئے درو دیما ایں۔ و خاص کر ای شمئے ای حلقہ، ای شمئے حلقہ واجہ سیاسی بیلٹ ءِ پورا۔ و شمارا گوشگ لوٹیں، ای بچہ یا وقتے ما چچو وقتا تک شمئے کرا ایز اے ما ڈسٹرکٹ چیئرمین بیتگا، مارا کورا ای دست بالکل منع کنگ بوتا، ادا روگی نہ ایں۔ بلے نو بچا انشاءاللہ منا یقین ہے نیشنل پارٹی لوگ لوگا شت کاں۔ شما وتی پیغام ءَ و خاص کر نیشنل پارٹی پیغام و ای یک قومی پارٹی ہے، بچا مرچی بارکھان ءَ بگر جیونی تک، نصیر آباد ءَ بگر حب تک، بلوچستان ءِ کونا کونا اگاں مرچی نیشنل پارٹی چو مجموعی طورا و انشاءاللہ ما شمارا گارنٹی دیاں، اے چکرا بارکھان ءَ بگر جیونی تک نیشنل پارٹی کٹی۔ شمئے محنت، شمئے تعاون، شما وتی نشانہ، ہر جاگی ہر راتے و ادا بلوچی ہر راتے ہر جاگی کارے، بایدیں روڈانی سرا ہر رات جوڑ کنے تک ما ہمیں اے ظالم اے ادا اتکگا کہ ما ادا ٹپا جنیں، اے ہر راتا بگنداں وت بترساں، وت وتی گاڑی ءَ انگو اتک مکناں۔ او ما شمارا گوشگ لوٹاں، بس 40 سالا بی مظلوم مخلوق ءِ حق ءِ ورگ ایشاں سیر نہ کتا۔ نی یک ملک شاہے آورتگے چہ افغانستان ءَ ادا کینڈیڈیٹ کتا۔ افسوسی گپے۔ پیسر آئی ءِ زامات ادا آؤ، نی واجہ وت اتکا۔ اے شما بلوچ ئے، مکران ءَ ادا مخلوق ءَ تعلیم ءَ، ایشی ءَ شما کنڈم اگاں نہ کو، انچو ما یک چیئرمینے آورتا، ما ذلیلیں بلوچ، مکران ذلیلیں، کیچ ءَ ہر کس غلط چارگا ایں۔ خدا را یہ عوامی طاقت بہ بی۔ و انچو سنگتاں کو نیشنل پارٹی عوامی طاقت ءَ گوں کئے۔ او ای دو نمبر آنا ذلیل کا انشاءاللہ۔ او ڈاکٹر صاحب بلوچستان وزیر اعلیٰ بی۔ نیشنل پارٹی زندہ باد۔